ناظرین، تساں جیویں ݙیہدے پئے ہووے کہ اساں اتھاں اڄ سکونڈے دے وچ موجود ہیسے، فیکٹری ہے جیڑھی کہ شہر دے اندر ہے، شہری آبادی دے اندر ہے، اور ایندی بزک اتنی ہے، ایندا شہر اتنا پورے ماحول دے وچ جیڑھا دا چھایا پیا۔ اور تساں ݙیکھو کہ جیڑھے کم کریندے پئے انہاں دا کیا حال ہوسی، اور جیڑھے اے فضا چ ذرات اݙر تے ویندے پئے ہن، شہری آبادی تک منتقل تھیندے پئے ہن، اوندے نال نہ صرف دمہ، ٹی بی، کھانسی اور ٻئے ساہ دیاں مختلف بیماریاں جیڑھیاں نا پیدا تھیندے پئے ہن۔ تے اساں ریکویسٹ کریں انتظامیہ کولوں کہ جناب اے شہری آبادی کوں جیڑھے فیکٹری ٻاہر منتقل کر ݙتی ونڄے، تاں ایندے نال نہ صرف اتھاں دے شہری آبادی دا جیڑھا ماحول شہر آلودہ تھیندا پئے، اوں بچ ویسن اور نال دے نال لوگ مختلف بیماریاں توں وی بچ ویسن۔ جیڑھا کہ جیڑھے نا، روڈ دے اتے جیڑھا نا، تمباکو دا اے بنل ہن، اے پیسے ویسن، جس دے نال نال تساں ݙیکھو نال اے گاݙی اتنی تمباکو دی بھری ہوئی، اور یقیناً اے تمباکو اتھاں لہسی ول۔ اور جیڑھے مزدور کم کریندے پئن، او ہن دی میں تاں کھڑی نہ رہ سڳدی ہم نا، اتنا زہر ہے، اتنا زہر ہے، ہن زہر دے وچ کم کریندے پئن، اتنی محنت کریندے ہوسن، یقیناً او اتنا اپݨے اتے، اپݨی بیماری اتے لیسن، ایں وقت او کئی بیماریاں دا شکار ہوسن۔ گڈ، گڈ، ٹھیک ہے۔ بلکہ تساں اتھاں تقریباً 80% کاشت جیڑھی ہے، اتھاں تمباکو دی تھیندی ہے۔ جام پور دے وچ، پوری تحصیل دے وچ تمباکو کاشت کیتا ویندے، کیونکہ اے فصل اے ہے کہ اے بڑی مہنگی فصل ہے۔ اور اتھاں جیڑھے اے تمباکو دے وپاری ہن یا تمباکو دے کاشتکار ہن، او کروڑاں روپے جیڑھا نا کمیندن ہیں فصل کنوں، کیونکہ اے فصل بڑی قیمتی ہوندی ہے، مطلب اینکوں بڑی احتیاط دے نال اینکوں پالیا ویندے۔ جب اینکوں بویا ویندے ول اے وݙے اینکوں صفائی کیتی ویندی ایندی، ول ایندے تے پھل لڳدن، پھل او اینکوں کلیاں آکھیا ویندن۔ تے او خواتین آ تے سویرے سویرے نال او پٹ ویندن، کیونکہ اوندی وجہ اے ہے کہ اگر جیندے تے پھل لڳیا ونڄے، اینکوں بج ونڄ بڑدن، تاں او پیداوار گھٹ تھی ویندی ہے۔ اے تمباکو تساں ݙیہدے پئے ہوسو، اے سارے اتوں کلیاں پٹ وی گھدیاں ڳئن اور اے تمباکو دا قد ودھدے، نہ صرف قد ودھدے بلکہ نال دے نال اے ایندے پتے وی چوڑے تھیندن، پتے وی ودھدن ایندے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، اے تمباکو۔ کئی دفعہ آکھیا ڳیا ہے کہ اتھاں تمباکو دے سکوڈے وی ہن، فیکٹریاں وی ہن، جیکوں پیسیا ویندے، جیندے وچ خواتین ہوندن، اور اوندے بعد جوان مرد ہوندن، ٻال ہوندن۔ تاں پتہ ہے کہ تمباکو جتھاں کٹیا ونڄے، پیسیا ونڄے، اتھوں تاں کٹیا ویندے باقاعدہ۔ جب اے سک ویسی، پورا، ہݨ اے فصل جیڑھی ہے تقریباً میں سمجھو تیار تھیوݨ والی ہے۔ اے خشک تھی ویسی، جیڑھی کٹ تے ولا رکھیا ویسی اور کٹݨ دے بعد ولا اینکوں چݨیا ویسی، چا تے سکوڈے تک پہنچایا ویسی۔ تے اوندے بعد جناب ہک عمل ہے اڳوں، او تہاکوں انشاءاللہ اساں ݙکھلیسوں۔ تے اے او فصل ہے جیندے نال اتھاں زیر زمین پاݨی خراب تھی چکے تمباکو دی وجہ نال۔ اے جام پور دے وچ اے پائی ویندی ہے۔ تساں ݙیہدے پئے ہو، اے چوڑے پتے والا سب توں۔ اے ݙیہدے پئے تساں، چوڑے پتے والا اے تمباکو۔ جی، اے جام پور دے وچ پایا ویندے، بڑی کثرت نال پایا ویندے۔ اور اتھاں دے جیڑھے اے والا اتھوں پیسیا ویندے، ہیندا جیڑھا اے پتا ہے، اے پتا ہے، ہیندے نال ہیندے اے ٹہنی ہے، اے وی باقاعدہ سیل تھئی ویندی ہے، اے پتا الگ سیل تھیندا ویندے۔ ایندے نال جناب سگریٹ نوشی بݨائی ویندی ہے، تمباکو نال تماکو بݨایا ویندے، جیڑھے کہ حقے لوگ استعمال کریندے ہن۔ تے نال دے نال اتھاں بیڑا وی بݨایا ویندے۔ جی، اے ہک کم بیڑا وی بݨایا ویندے ایندے نال۔ تمباکو جیڑھا کہ حقے دے وچ استعمال تھیندے اور نال دے نال سگریٹ نوشی، سگریٹ واسطے وی اے اتھوں تمباکو استعمال تھیندے۔